دوم کت یان کہ اڑ حضرات یوزن چھ ات مچھ تھوڑا سا گڑبڑ تہ کران گڑبڑ چھ کران اون حضرت حسین سن تذکر رضی اللہ تعالیٰ آو یزید سن تذکر بنیو یزید اس خطر مسل کیوت چھ کیا چھ گوڑا تھا چھ اس سوچون کہ اصلی فرس گس رب العالمین سکر کم نئی چیزن ہن تیر یت سے سوال گسی قبر من گسا ایمک سوال محشر من گسا ایمک سوال یزید سن بارس من چھنے زیادہ گفتگو کرنے ضرورت ہے کہ خام اکھے اس پہ زیادہ فکر کرنے پنی آخرت چھ کمیش پنی پنی نے فکر کن کنز فکر ہاں وہ چھ اس امت منان گوڑا تھا جو یاد حضرت حسین چھ صحابی یزید سن صحابی یزید رہن تیم نظام تھی حضرت حسین رضی اللہ تعالیٰ تاسون چھ مقام تاس دیت پان شہادت دیمہ حضرت نبی پاک لیکن یزید سن بارہ مجھے ایسی کا شہادت آکھ حدیث آکھ چھ بخاری ماں شکر نبال لیکن تیمہ مطلب تی چنتی کی تن سچا یہ اول من یغزو البحر فقط واجبت یوسف سے آکھ سمندری حمل حضورن کر پیشن گوئی یوسف سمندری رومس پیٹھو سمندری حمل کرن یوسف تاس من شریک تاس گناہ معاف دبا یزید تاس من موجود کات مس یزید تاس من سمندری بیڑ اس پکناون اس سمندری حملہ اس کارون حضور فرو گڈ لشکر آش تس گس مغفرت دپان یزید اس تس مس وہ گئی یزید مغفرت یزید گئی کیا مغفرت یہ بڑ زیاد کو ستاون ہاں دارتے کرے سارے بند وہ چاہیے وہ جو کہا یہ بخاری من روایت یوزن گڈنک حملہ کر سمندری حملہ مسلمان من تت لشکرس کیا گس مغفرت وہ ونا لوک یزید اس ات مز یزید گئے مغفرت ٹھیک یزید گئے مغفرت یہ بخاری حدیث ات کرنا انکار آئے سے وہ مس یزید اس ات مز اڑ حضرات ونا نہ سو اس تت مز یل نہ اس مکلیو پریشانی چھ نس وہ زن مانو اس چلو وہ کت کرو جنگ اس نبی مین کیا اس فلمو تمس گس کیا مغفرت کت گس مغفرت گس گنہان کمن گنہ یم ام برو کرم سہ برق ذرق نماز ثے گس نی معاف کم گناہ گس نی معاف پتم گناہ گس نی معاف تم پت چھ گارنٹی چھ تم پت چھ گارنٹی یزیدس آو ون یس ات لشکرس من گس تت گس معافی گس کم گناہ پتم اور یزیدن یس تم پتہ زیادتی کر تمن کس دس معافی اگر دنس روبن معافی لیکن دنس کمن پتمن برہم دس معافی وہ ونان یزید اس چھٹ مز کیا سو نالائق مسلمان اس کیا اس کافر خطم دم اس نکی تکیز کفر حکم ہے کو تل دیت یل یقینی طور پر اس لائک پتا کہاں موت کفرس پیٹ کہاں یقینی طور پر اگر پتا لائک کہاں موت کو تل ہے کس کفر کو نیت نہ تھا انہیں اس کفر فتوہ دینا چونکہ اطرفی کر حضرت حسین سے شہادت چھ تمسی کھسا وچ ونا اٹھ نس سنو سوزن تور کی تیم دتنا آرڈر کی ٹھیک تیم دتنا آرڈر کی لیکن یمو سے قتل کور شہید کو تمن ہیوت نے تیم حساب دیتوت تم ہیوت حساب دی اگر تے حساب ہے تول ہے بری گس تو وچ اس منا یس اوس نالائق مسلمان پد رب کیا کرے سرو چھ رب سن مرضی معاف کرے تو رب رکانے کا اگر سزا دیس تو رب چھ پنن مختار اس حکم تت کدی تا ترے تو یزید یال ویڈیو کے نیچے سبسکرائب کے بٹن پہ کلک کریں، بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفکیشن آپ کو مل جائے۔